حمید میں ارشاد فرمایو ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، تا اللہ تعالی فرمایو بے شک ما اللہ اے مجا پاک فرشتہ موکلیو تھا درود علی النبی غیب دان نبی جے متھا کنجے متھا غیب دان نبی جے متھا کنجے متھا غیب دان نبی جے متھا تو اگدے اللہ تعالی فرمائے تو خاص صد فرمائے کے صد فرمائے رہو اللہ تعالی یا ایھا الذین آمنو کے صد فرمائے رہو تو یا ایھا الذین آمنو صلوا علیہ وسلموا تسلیما اللہ تعالی فرمائے رہو یا ایھا الذین آمنو اے ایمان وارو اہاں بھی مجھے پیارے حبیب محمد مصطفی احمد مجتبی صلی اللہ تعالی علیہ والہ وسلم تے خوب درود خوب سلام موکلیو اے ایمان وارو اللہ تعالی فرمایو تے مجھے پیارے حبیب دے متھا خوب درود خوب سلام موکلیو توجہ ہن آیت کریمہ میں اللہ تعالی فرمائے رہو ہے ما اللہ بھی ان اللہ و ملائکتہ یصلون علی النبی ہن آیت کریمہ میں اللہ تعالی فرمائے رہو ہے ما اللہ بھی پاجے حبیب دے متھا درود موکلیا تھو اے مجا فرشتہ بھی مجھے حبیب دے متھا درود موک درود و سلام موکلن تھا کوئی اللہ تعالی خاص ندا سا صد فرمائے ایمان وارن کے فرمائے رہو ہے یا ایھا الذین آمنو صلوا علیہ وسلموا تسلیما اللہ تعالی خاص ندا سا صد فرمائے ایمان وارن کے درود و سلام سلام جو حکم فرمائے رہو ہے تو اللہ تعالی فرمایو جیکو ایمان وارو مومن مجھے پیارے حبیب کے متھا درود و سلام جو نظرانو پیش کندو ما اللہ ان مومن دے پانجے رحمتن پانجے کرم جی بارشن کے برسائے شریتا ما اللہ اللہ تعالی فرمائے رہو ہے تو ما جکو بھی ایمان وارو مجھے پیارے حبیب تے درود و سلام جا نظرانہ پیش کندو ان مومن تے ما اللہ پانجے رحمتن پانجے کرم پانجے فضل جی بارشن کے برسائے شریتا آقا علیہ الصلوۃ والسلام تے درود و سلام موکلن جو کو وقت مقرر نہ ہے چار کم تے آقا علیہ الصلوۃ والسلام تے درود و سلام موکلن جو کو بھی وقت مقرر نہ ہے آقا علیہ الصلوۃ والسلام تے درود و سلام موکلن جی کا بھی پابندی نہ ہے چاہے وقت دل چوے ان وقت درود پڑھ اے سنیے جو معمول اے سنیے جو بابا سے بولن جو یہ سنیے جو معمول شارز کم تا درود و سلام موکلن جو کو بھی وقت مقرر نہ ہے آقا علیہ الصلوۃ والسلام تے درود و سلام موکلن جی کا بھی پابندی نہ ہے جے وقت دل چوے ان وقت درود پڑھ اٹھن دے درود بابا سے بولو جو چپڑ اٹھن دے درود پڑھ وہن دے درود پڑھ گھم دے درود پڑھ گھم دے پھر دے درود پڑھ اذان کا اول بھی درود پڑھ اذان کا بعد بھی درود پڑھ گھر میں بھی درود پڑھ تے مسجد میں بھی درود پڑھ تے منبر تے بھی درود پڑھ چاہے وقت دل چاہے ان وقت سرکار تے درود پڑھ تے اللہ تعالی درود و سلام جو مطلق حکم فرمائے رہو ہے تے اللہ تعالی فرمائے تو صلوا علیہ وسلموا تسلیما تے اللہ تعالی فرمائے تو اے ایمان وارو جڑے اواں جی دل چاہے مجھے پیارے حبیب تے خوب درود خوب سلام موکلیندا رہو اللہ تعالی درود و سلام جو مطلق حکم فرمائے رہو ہے تے اللہ تعالی فرمایو ہے تے جہیں وقت ایمان وارو جہیں وقت اواں جی دل چاہے ان وقت مجھے حبیب تے درود پڑھندا رہو تے ان وقت جہیں وقت دل چاہے تے ان وقت مجھے حبیب تے درود
جڑھیں بھی فارغ ویٹھا ہوں دا ہوں تا پانجے دل بر نبی تے درود پڑھندار ہدار ہے پر جہیں بھی کم میں ہوں دا ہوں کہیں کم میں حت ہوں دو آ حت ہوں دو کار میں آ دل ہوں دی یار میں حت ہوں دو آ کم کار میں یا دل پانجے دل بر نبی جلا دھڑکن دی رہ دیا دل ماں یہوئی زبان سا تصور میں یہوئی آواز نکرن دو رہ دو آ الصلاة والسلام علیک یا رسول اللہ الصلاة والسلام علیک یا حبیب اللہ تا چھار زکم تا اللہ تعالیٰ فرمائے تو تا اے ایمان وارو جدیں اوان جی دل چاہے مجھے حبیب دے خوب درود خوب سلام مکلی دا رہو توجہ توجہ تا نمازو روزہ زکاتوں حج بیا تمام نیک عمال بیا تمام نیک عمل تا اللہ تعالیٰ قبول فرمائے یا نہ فرمائے کا گارنٹی نہ ہے تا اللہ بے نیازاتا پر درود و سلام قبول تھے جی اللہ تعالیٰ پان ایمان وارن کے گارنٹی ہیں لئی شریعہ تا نمازوں پر حج کر زکاتوں دے بیا نیک عمال کر روزہ رکھ اللہ تعالیٰ خاص ایمان وارن کے درود و سلام پڑھن وارن کے گارنٹی دئی چھڈیا تا اللہ تعالیٰ فرمائے تو جے تر مجھے دل بھر نبی تے درود پڑھندو او تھ تواں جے خاتے میں نیکیوں لکھ جندے تا الحمدللہ اگر ہن دور میں کرم آہے تا درود و سلام وارن دے کرم آہے تا اوہے درود و سلام وارا کہڑان اوہے درود و سلام وارا کہڑان جے جے نلڑ تے ٹکا ٹھلن اوہے نن جے کے لمبا سجدہ کن تھا اوہے نن جے کے شیطان واریوں ڈاڑیوں نے اوہے نن درود و سلام وارا آہن تا کامل اکمل مرشد کریم کمبر وارا وارے آرا آہن ادا درود و سلام سکھاری دو آہے تا کامل اکمل مرشد سکھاری دو آہے ہو جے کین جے جے نرد دے ٹکا ٹھیلن جے جے نرد دے ٹکا ٹھیلن جے کے لمبا لمبا سجدہ کن تھا پر آقا علیہ السلام کھا انہیں جی دلیوں عشق اے محبت کھا دل بر نبی جی محبت کھا خالیان انہیں جو نیکیوں نمازوں زکاتوں حج یا نیک عمال قابل قبول ناہن قابل قبول آہن تا اہل محبت وارن جا قابل قبول آہن تا ادا یو کرم آہے تا اہل محبت وارو اہل محبت وارو ہوا جے کو کامل اکمل مرشد وارو تا سوائے مرشد کامل جے چاڑو نتھی سوائے مرشد کامل جے چاڑو نتھی دو عشق محبت وارا سبق اللہ جی توحید وارا سبق آقا علیہ الصلوۃ والسلام جو عشق پیدا کندو پانچے دل بر نبی جیلا دل کے دھڑکائیں دو تو مرشد کریم دھڑکائیں دو تو جن جو مرشد نہ ہے تو ان جو مرشد شیطان ان جو اگوان شیطان پر اساں سننے یا رسول اللہ چمن وارن جا کامل اکمل مرشدن تا جن مرشدن کریمن تا اساں جی دلن میں اساں جی دلن میں اوہا اللہ جی توحید پیدا کئی نہنا دل میں شرک اچھی سکندو نہنا دل میں بدہ تو اچھی سکندیو نہنا دل میں رافضہ اچھی سکندی نہنا دل میں خارجت این دی نہنا دل میں ہر وقت حق کوئی حق ہو دو یا دل یا دل دھڑکن دی تا پانجے اللہ پانجے رب جے لائے دھڑکن دی چاو لا الہ باواز بلند جا
جاتے مرشد کریم جے دل تے مرشد کریم کمبر وار جی آنگر لگی تا ان دل ما خارجت ختم تھی وئی ان دل ما رافیت ختم تھی وئی ان دل ما خارجت ختم تھی وئی ان دل ما وحبیت ختم تھی وئی ان دل ما لابیت ختم تھی وئی ان دل میں حق کوئی حق پیدا تھی ان دل میں اللہ جی سچی توحید پیدا تھی وئی جے دل تے مرشد کریم کمبر وار جی آنگر لگی ان دل میں عشق نبی پیدا تھی تا جے دل تے مرشد کریم کمبر وار جی آنگر لگلا اے ہلڑا ٹھلڑا ذرا عقل ما کم وٹ جے دل تے مرشد کریم کمبر وار جی آنگر لگلا ان دل میں رافیت نہ ہوندی ان دل میں حق کوئی حق ہوندو ان دل میں اللہ جی توحید ہوندی تا ان دل میں آقا علیہ الصلوۃ والسلام جو عشق محبت تڑپ ہوندی ان دل میں جے دل تے مرشد کریم کمبر وار جی آنگر لگلا تا ان دل میں آقا علیہ الصلوۃ والسلام جے پیارن بچن سرکار جی اہل بیت اطہار جو عشق محبت تڑپ اے تڑپ جے دل تے مرشد کریم کمبر وار جی آنگر لگلا ان دل میں محبت صحابہ ہوندی ان دل میں محبت اولیاء ہوندی ان دل میں حق ہی حق ہوندو دادا تے ملو سمجھے یا نہ سمجھے ملو سمجھے یا نہ سمجھے اساں کے کا پرواہ نہ ہے چھو جو ہن دل تے مرشد کریم کمبر وارے جی آنگر لگلا تا ہن دل میں اللہ جی سچی توحید ہن دل میں دلبر نبی جی محبت ہن دل میں آقا علیہ الصلوۃ والسلام جی اہل بیت اطہار جو عشق محبت ملا شادو شادو سمجھے تما فیس بک تے کمنٹ رکھی گھٹ ود گالا ہے الفت ادار جی محبت نصر اللہ شاہ جی دل ماں کڈرم ارے تو جا ابا دادا پڑ دادا آیا مجھے ابن دادن جی دل ماں محبت نہ کڈی سکیا تو جے ابن دادن کے بھی طاقت نہ ہے تو کے بھی طاقت نہ ہے جو مجھے مرشد کریم کمبر وارا مولا علی مشکل کشا جو نارو ہنن تھا مرشد کریم کمبر وارے میں رافضہ جی بھیا ارے تیلی جا دلہ تجھے پی تجھے ابے تجھے ڈاڈے تجھے ڈاڈن جو فتواؤں ہن حسین کے خدا جو قسم کچھ نہ کرے سکیو اے ماکوڑا ملا تو کیترو بھی لکھ تو جا قلم بھجی پوندا تو جا ہتھ بھجی پوندا پر یہ دل سرکار دے آل پتہ دار دلا ہمیشہ دھڑکندی رہدی ہمیشہ ان دل چ دھڑکن کدی حیدر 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 بابا سے بلند شاہ مردہ حیدر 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 حیدر
میرے خیال اعتراض کرنے والوں یاد رکھے میرا مزاج حیدری ہے, میرا مزاج حیدری ہے, میری گفتار حیدری ہے, میری رفتار حیدری ہے, میں حیدری ہوں, حیدر میرا, میں بھی حیدری ہوں تو میرا مرشد بھی حیدری ہے. کہیے حیدر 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 حیدر. تم کہتے ہو حیدر حیدر کرنا رافضیت ہے, حیدر حیدر کرنا تیری مٹی کو پلید کرنا ہے نا. حیدر حیدر کرنے سے, حیدر حیدر کرنے سے گستاخوں کا, گستاخوں کا, منافقین کا, ناصبیوں کا, حیدر حیدر کرنے سے گردن ٹوٹ جاتا ہے, اور حیدر حیدر کرنے سے عاشقوں کی دل کو ٹھنڈک ملتی ہے. یا تجھی بھولا, یا تجھی بھولا, یا تجھی بھولا ملو, مجھے مزاج کے تو چینج نہ کرے سکے, مجھے اب مرشد کریمن کے جے مزاج کے تو جو اب ڈاجو بھی چینج نہ کرے سکے, لیکن نصر اللہ شاہ جی مزاج کے تو یہ چینج کر سکے. یہ مولا علی سائیں مشکل کشا جی محبت سونا, یا اللہ جے طرف محبت. ان الذین آمنوا وعملوا الصالحات سیجعل لهم الرحمن ودا. حضرت ابن عباس فرمائن تھا یہ آیت کریمہ مولا علی مشکل کشا جلائے نازل تھی, اللہ تعالیٰ فرمائن تھا بے شک ان الذین آمنوا وعملوا الصالحات جن نیک عمل, نیک اعمال, صالح اعمال کیا انہوں نے قریب رحمان اللہ, اللہ وارن جے لائے محبت دل میں پیدا کردو. حضرت ابن عباس فرمائے تھو یہ آیت مولا علی حدیثہ مشکل کشا جے لائے پیدا تھیا ہے, یہ آیت کریمہ تا حضرت ابن عباس فرمائن تھا یہ آیت کریمہ مولا علی مشکل کشا جے لائے نازل تھیا. حضرت ابن عباس فرمائن تھا جے کا مومن جی دل میں مولا علی جے لائے محبت, یا محبت اللہ تبارک و تعالی ابن عباس فرمائن تھا پان پیدا کیا جے جے دل میں مومن جی دل میں ایمان وار جی دل میں جنے اللہ محبت مولا علی جے لائے پیدا کیا ایمان وارن حیدر جی دل میں محبت مولا علی جی کڑی سکی سکی سکی. ملو اے دو نمبر ملا جکے کربلا میں امام حسین سے بڑھیا وہ یہودیا مکھے بدھائیو مشرق ہوا وہ نمازی ہویا وہ روزے دار ہویا وہ کلمہ گو ہویا وہ قرآن پڑھن والا ہویا وہ حافظ ہویا وہ قاری ہویا امام حسین جے سامو مقابلے میں بیٹھا. سمجھو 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 لمبی لمبی ڈاڑیوں ہن پان کے حق وارو سمجھن پیا لانتی یزید ملعون جا پوئے لگا چمندم خنزیر کھاں بدتر یزید یزید تے بھی لانتا یزید جے نسل تے بھی لانتا یزید جے حامل تے بھی لانتا. اڈو امام حسین سا 72 جنا ہوا
ہزاروں کی تعداد میں یزید صاحب لانتی ملعونی یزیدی لشکر ہوئے وہ کیر ہویا قرآن پڑھنے والا ہوا ڈگن ڈالنے والا ہویا پٹکن والا ہوا پڑھ کے مسلمان سد رہن والا ہویا نبی جے آقا علیہ الصلوۃ والسلام جے جگر جو ٹکڑے امام حسین عالی مقام جے سامو مقابلے میں آیا اسا سیدن جو امام اسا سیدن جو ابو اسا سیدن جو ڈاڈو اسا سیدن جو امام اسا سیدن جو ابو امام حسین عالی مقام تو جن یزیدی ملن ابن ڈاڈن جے دڑکن کھا نڈگو او امام حسین علی مقام تجھے ابن نادن یزیدن ملعونن حرامل کان نڈگو تو اج خدا جو قسم تما پیغام دیا تھو انن مولن خارج جیلا انن مولن ناسبن جیلا ناسبن جیلا جن امام حسین علی مقام کربلا بارا تجھے ابن نادن کان نڈگا اے نصر اللہ شاہ سید بھی تو جن درکن تو جن تھمکن کان نڈگن مجھو ہر وقت پانجے ابے مولا علی مشکل کشا جیلا ہر وقت قدم اگتے جگتے چھو جو اے عاشقو اے اہل محبت وارو مولا علی مشکل کشا کہیں بھنگ وارے جانا ہے مولا علی مشکل کشا نشے وارے جیلا نہ ہے مولا علی مشکل کشا تپرے گن وارے جیلا نہ ہے تو مولا علی مشکل کشا ہے تو نماز وارے جان حج وارے جان زکات وارے جان روزے وارے جان قرآن پڑھن وارے جان مولا علی مشکل کشا آہن تا درود و سلام پڑھن وارن جا آہن سمجھو تھا کیترو ماں سمجھایا ماں پنجے مرشد کریم جے نقش قدم دے تا حسینی حلو تا ملن کے چھڑے ہو یہ ملن یہ مولوی پنجے گھر جے معاملن میں پھاتھلن انن کے ایڑی آل پہ جی مولا علی جی صبح شام پنجو مایوں انہ جا متا کٹے رہی ہو مجھا مرشد کریم سونا دلبر ہانے بھی آہن خدا جو قسم ہانے بھی آہن فرمائندہ تو مجھو مذہب ہے دارا یعنی مجھے مذہب جو امام آہے تو مولا علی مشکل کشا ہے سنیت میں حیدریتا سنیت میں حیدریتا انہا رافضیت میں حیدریتا نہ ہے سچو مذہب آہے تو اسا اہل سنت جماعت یا رسول اللہ چمڑا وارن جو مذہب تو مرشد کریم فرمائیں دا مجھو مذہب حیدرا مجھو مزاج حیدریا مجھو امام حیدرا مجھو اگوان حیدرا مجھو رابر حیدرا ما حیدر جو آئے حیدر مجھو مرشد کریم جا الفاظ یاد دھول بابا یہ آل بددھار جی محبت جو رنگ لگو نا تو انہ مرشد کریم کمبر وارن کھا لگو مرشد کریم ہن دل میں محبت پانچ ابن لالن جی پیدا کئی آل بدار جی مرشد کریم پانچ محنت سا ان سینے میں ان دل میں محبت پیدا کئی کیڈو بھی وڈو ملا فرونی دجالی یزود یزیدی نمرودی ملو اچے البدار جی محبت ما تے جو نمد موجا تا البدار جی بھلے مت تیر وسیا قبولن تلواریوں وسیو قبولن گولیوں وسیو قبولن بم وسیا قبولن
پر یو ہی عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گولیوں کھائیں دا سے بم کھائیں دا سے موت ایندو تا موت اچھنا کھاں بعد کے خون اساں جے جسم ماں جاری تھیندو ان خون جے قطرے قطرے ماں بھی یو آواز نکر دو یا رسول اللہ اساں اواں جا بھی وفادار آہیو تا اواں جے بچن جا بھی وفادار آہیو خون جے قطرے قطرے ماں ہی آواز نکر دو یا رسول اللہ اواں جا بھی وفادار آہیو تا مولا علی جا بھی وفادار آہیو تا اما سیدہ طیبہ اما خاتون جنت سلام اللہ علیہ جے درجہ بھی وفادار کتڑا آہیو تا یا رسول اللہ اساں اواں جے درجہ بھی وفادار آہیو غلام آہیو تا یا رسول اللہ حسنین کریمین اے تمام کربلا وارن جے درجہ بھی وفادار غلام آہیو تا صرف دعویٰ نہ ہے دعویٰ بھی آہے تا دعویٰ جو دلیل بھی آہے تا آل بدا تہار جی سیرت ان جماعت مامنہ دی آل بدا تہار جی سیرت شاہ نمازا آل بدا تہار جی سیرت شاہ قرآن آل بدا تہار جی سیرت شاہ اللہ جی توحید ہا تا آل بدا تہار جی سیرت شاہ ہر شرک بدعت کھاں بچائنا الحمدللہ یہ سب خوب نماز روزہ حج زکات قرآن جی تلاوت یہ سب درود و سلام یہ سب خوبیوں اللہ تبارک و تعالی ہن دور میں رکھیو اہن اسا حسینی جماعت میں رکھیو تا چار دکم تا سرکار فرمائن تھا اسا کیرا اسا درود و سلام وارا درود و سلام وارا تا سرکار فرمائن تھا جو کو ایمان وارو اسا تے درود و سلام موکل تو تا اللہ تعالی ان مومن تے ہتے بھی کرم فرمائے تو تا ان مومن تے قبر میں بھی کرم فرمائے تو تا ان مومن تے محشر جے میدان قیامت جے دی بھی اللہ تبارک و تعالی درود و سلام جی برکت سا پڑھن سا ان مومن تے قیامت جے دی بھی کرم فرمائے تو کرم پوجے رحمت جی بارش ان مومن دے برسائے تو حدیثا تو درود و سلام پڑھن جی وڈی برکتوں ہیں تو مولن کے چھڑے تو مولا نے ٹھکر ٹھلا ٹھلا مولا ٹھکر ٹھلا ٹھلا مولو ٹھکر ٹھلو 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 تو ٹھکر کھے اوشلائی نہیں تے بھجی پوندے بھور بھور تھی وہ خالی ہے وہ اللہ جی تو جی کوڑی دعویٰ کن تھا کوڑی دعویٰ کن تھا حالانکہ ہنن جی سوچ فرعون واری ہے تے ہنن جی سوچ نمرود واری ہے تے ہنن جی سوچ ابو جہل ابو لہب واری ہے ہنن جی سوچ یزید واری ہے ہنن جی سوچ مروان واری ہے ہنن جی سوچ شمیر واری ہے ہنن جی سوچ یہودین واریا ہنن جی سوچ شیطان واریا الحمدللہ اسا سنن جی سوچ اسا مرشد کامل اکمل قمبر وارن جی مریدن جی سوچ رحمان واری سمجھو تھا نا گا سمجھو تھا تو ہنن جی سوچ شیطان واریا کنے کاتھے ونن تا کنے کے محفل میں اڑی شرار دکن تھا چھو تو ہو اعتراض وارا ہو اعتراض وارا ہو نفرت پھیلان وارا اسا محبت پھیلان وارا چھو جو انن جو مرشد آہے ہی نہ انن جو مرشد آہے ہی نہ تو ہنن کے ذرا سوچو تو ہنن کے ہلان وارو شیطان اسا کے ہلان وارو رحمان وارو ہنن کے ہلان وارو کیرا شیطان الحمدللہ اسا سنن یا رسول اللہ چون وارن اسا تواں کے ہلان وارو مرشد کریم قمبر وارا ہے بے شک مرشدن کریم جو ایڈو فیض ا تے پونجن تے کرم آہے پر ہتے پرایو ایندو ا دربار حسین آباد میں او پرایو بھی خالی جھولیوں بھرے پو موٹن چھو جو
جو ہے در سخی جو اے در اہل بیت جو اے در مولا علی جے بچڑے جو درا اے امام حسن جے بچڑے جو درا اے امام حسین جے بچڑے جو درا تے ہے پارد پکھو برداشت کرے سگن تھا پر سائل غریب مسکین یتیم کے کرے خالی نہ تھا موٹائے سکتا بے شک بے شک بے شک چھو تے ہے اہل بیت گھرانے وارو درا اے اہل بیت گھرانے وارو درا ان در پہ اگر عقیدہ مضبوط ہوندی جے کی بھی تمنا نیک کھڑی دے دل دل میں عرض کندے مرشد کریم سخیان اہل بیت دل دل میں عرض تو کندے یا اللہ بس ہائے دین وارو تو بس کرم کرتا مرشد کریم کمبر وارا جو صدقے کرم کر تیا ہی عرض کر ماں بدھایا ماں بدھایا ہی عرض کر درود و سلام پڑھی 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 ہی عرض کر یا مرشد کریم ماں تا نکمو ماں تا خالی آیو ہانے مرشد کریم پنجا ہتھ مبارک کھن مجھے کم کے ٹھائے ہانے دعا کر تا اللہ کرم کرے چیک یا ہی چڑھی چڑھی یا مرشد کریم ماں تجھے وسیلے سا اللہ جی بارگاہ میں عرض کرے رہے ہوں مرشد کریم آقا علیہ الصلوۃ والسلام جی وسیلے سا تما تائی پانجو آواز پہنچائے رہے ہوں ہانے مرشد کریم کرم کیو ہتا مبارک کھڑو تا کرم تھے مجھو کھالیو جھولیو پھرجا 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 عقیدو رکھندے مضبوط کم اٹھاندے عقیدو رکھندے مضبوط کم اٹھاندے جیکو سچے عقیدے سان ان دروازے تے ایندو اگر خالی آ خالی آ او خالی ایندو تے موجو تے ایمان موجو تے مضبوط عقیدو خالی ایندو پنجی دلن کے عشق سان ایں جھولن کے محمدی گنج محمدی ونڈ سان بھرے پو موٹا محفل میں امیر بھی بیٹھا تو حاجی غلام مصطفی خان رند سردار کوئی بھی جمعہ گسائن نہ تھا تو ہر جمعے تے حاضری بھرن تھا تمام یہ ہے انن جی حاجی صاحب جی تمام یہ ہے اللہ بھی راضی تھے اللہ جو حبیب بھی راضی تھے تو سونا اللہ یہ راضی نہ تھی دو اللہ جو حبیب یہ راضی نہ تھی دو تو اللہ جو حبیب تائی بچائی دو ہے تو پانجو کامل اکمل مرشد کریم بچائی دو ہے تو اساں تماں جو کم مرشد کریم کمبر وار جی دربار میں اچن مرشد کریم کمبر وار تائی پہنچن مرشد کریم جو کم پانجے دل پر نبی پانجے رب نبی پانجے نانے نبی جی بارگاہ پانجے نانے نبی جی قدمان تائی پہنچن بے شک بے شک سکون مرشد کریم کمبر وارا کیڑا القاب دیاں حاج صاحب مرشد کریم کے کیڑا القاب دیوں کیڑا القاب دیوں اس زمان چوں امام العاشقین چوں چھا کیڑا القاب دیا محبوب سبحانی کیڑا القاب دیا مرشد کریم کے اللہ تبارک و تعالی شان عطا فرمایا ہوا تے اساں کتاباں جا ورق اتھرائے ڈٹھا سے نا انہاں کتاباں میں مرشد کریم کمبر وارے جے چہرے جڑو چہرو ملو اللہ سبحان نہ صورت ملی نہ سیرت ملی نہ کتاباں میں مرشد کریم کمبر وارے جڑی گفتار ملی نہ رفتار ملی نہ محمدی رنگ اڑو ملو محمدی شریعت سنت پابندی ملی خدا جو قسم مرشد کریم
कंबर वारे जे चेहरे ते नजर पवंदी सुभान अल्लाह उठण शरीयत वेहण शरीयत उठण मदीनो वेहण मदीनो घुमण मदीनो मिंबर ते भी मदीनो मदीनो त मस्जिद में भी मदीनो मदीनो सुभण वक्त भी मदीनो मदीनो त उठण वक्त भी मदीनो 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 बेशक त एड़ो इश्क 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 एड़ो इश्क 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 किताब जा वर्ग उथलाया से एड़ो आशिक रसूल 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 एड़ो आशिक रसूल न किताबन मा मिलियो हाने भी मा तोखे लिखी दिया पेन पनो खणी अच खणी अच खणी अच त खुदा जो कसम आ पूरी दुनिया में मुर्शिदन करीम जड़ो तोखे ना मिला दो जिनकी हर हर अदा सुन्नत है मुस्तफा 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 जिनकी गुफ्तार सुन्नत है मुस्तफा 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 जिनकी रफ्तार सुन्नत है मुस्तफा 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 जिनका मिंबर पर बैठना भी सुन्नत है मुस्तफा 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 जिनकी हर हर अदा निराली जिनकी हर हर अदा सुन्नत है मुस्तफा ऐसे पीरे तरीकत ऐसे मुर्शिद तरीकत मुर्शिद कंबर वाले पे लाखों सलाम मेरे मुर्शिद भी हर अदा निराली मेरे मुर्शिद भी हर अदा निराली मेरे मुर्शिद भी गुफ्तार भी निराली मेरे मुर्शिद भी रफ्तार भी निराली तो मेरे मुर्शिद भी दस्तार भी निराली मेरे मुर्शिद ना यार सुन लगे मेरे मुर्शिद ना मुस्कुराना भी निराला तो मेरे मुर्शिद ना देखना भी निराला तो मेरे मुर्शिद की दुआ भी निराली दुनिया के मुल्लन के जगे असा ते रफ्ज जी फतवा हण दा ठिकर ठल्ला ठल्ला अरे ना दीन तुझे पी दादे जो ना है जो तू फतवा हण दो वते तो वते तो वते तो दीन मोहम्मद अरबी जो दीन आका ने सलातो सलाम जो दीन मोहम्मद अरबी जे बचन जो तू दीन जो ठेकेदार ना है तू कूड़े कूड़े जो पुत्र तू वक्त जो विकामल मुल्लो मुल्लो अच्छा हक्का तू पैसे सा खरी थण वारो आ तू पैसे सा खरी थण वारो आ असा मोहम्मद अरबी जे नजर असा मुर्शिद करीम कंबर वार जे नजर निगाह सा खरी थण वारो बेशे बेशे सुभान अल्लाह तू करे कर दो फरे तुझे दिल में साहबा जी मोहब्बत ना है मुखे खबर आ माकोड़ा मुल्ला तू सिंध में घणो फितनो फैलायो आ खबरदार थी बाज अची वन अगर हुसैनी उठे ही ना बाबा साहब आ करा बे असाजा कदे भी ना स्टेज ता के साहब जी बारे में या को एड़ी का गाल इते छेड़ी भैया इन स्टेज ता ना अल्हम्दुलिल्लाह सुब्हान अल्हम्दुलिल्लाह मुर्शिद करीम कंबर वाले जो फैजा ये रूहानी फैजा ए मोहम्मद मुर्शिद करीम जो फैज बज़ाहिर आहे पर सजो फैज उहो मुर्शिदन करीमन में मोहम्मद अरबी जो पाजे नाने नबी जो यो फैज मुर्शिदन करीमन जो भी आहे यो फैज हलंदो अचे थो आका ने सलातो सलाम खा सरकार जे अहल अतहार खा मौला अली खा इमाम हसन खा इमाम हुसैन खा यो फैज हलंदो अचे थो सैयदन अबू बकर सिद्दीक उमर फारूक उस्मान गनी मौला अली शेर खुदा सरकार जे तमाम अहल अतहार करबला वारा ए सरकार जे तमाम सहाबा کرام اے ہلڑا ٹھڑڑا اے ماکوڑا مulla شیطان مulla تمام صحابہ کرام اسا جان اسا صحابہ کرام تو صحابہ جی محمد اسا کے سکھاری دے دلا دلیے جا تو سکھاری دے تو پان میں تے سکھ تو پان میں تے سکھ ماں تو سوچ کے سمجھی بیٹھو فقیرو یاد हिनन मुल्लन जी सोच आ हली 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 अगते यजीद के पहुंचे इमाम बनाईदा
تاریس جو وہ وقت نہیں دو تاں مجھن دو اساں جا گھنا جے کے وکامل سنی آہن جے کے غیر جی ہیڈ تے ہری تھڑا مارا سنی آہن حلی حلی اگتے یزید کے بھی پجو امام بڑھائیں دا پر موجو دا ہی عقیدوا یزید آل رسول جو قاتلا یزید ملعون لانتی خنزیر تے بھی لانتا اگر انتے لکھ دفع لانتا تا یزید جے حامل دے دہ لکھ دفع لانتا لانتا بشمار لانتا چھڑے دیو ملن مولوین کے چھڑے دیو یہ ملا مولوی تاں جو ایمان بچائیں دا نا ادا انن ملن مولوین جو پنجو ایمان نہ ہے بچل یہ ملا مولوی پانی گچل یہ ملا مولوی پانی گچل آہن اوہ تاں کھو کی چارج کم یہ ملا مولوی یہ پانی کا چلن تاں کے کی بچائے سکدا ادا ایمان کے بے ایمان کے بچائی دو تے نفس ہمارے شیطان کا بچائی دو تے مرشد کامل حق نہیں بچائی دو سونا بے تو سدائے تو حسینی مجھے اماں جی خدمت دست بدست عرضا تو صدرائے حسینی تو دلتے مرشد کریم کمبر وارے جی آنگور لگلا وری حلے وری ملن جی اشارے کہ کیا سانگا ایڑا بھی آئین جی کہ حلن ملن بیو نمبر ملن جی اشارن دیتا پھلانے ملے ہی فرمائیو پھلانے ملے ہی فرمائیو ارے ملو یو تھی دو کیرا یو ملو پنجے ایمان کے دا بچائے بچائے پجی اولاد جے ایمان کے تے بچائے ایو ملو پجے شاگرد جے ایمان کے تے بچائے جڑے ایو ملو پان کے پجے خاندان کے پجے شاگرد جے ایمان کے نہ بچائے سکیو تا تواں کے کاڈو بچائے سکو بچائے سکو بے شک کاڈو بچائے سکو تو ادا تے بچائن وارو ہوندو اے تے مرشد کامل ہوندو الحمدللہ اساں تاں جو کامل اکمل مرشد جو اساں تاں کے در در تے ونجن جی ضرورت نہ ہے کہ دنیا جے بیو نمبر پیر ٹھگ ملا مولوی دے کے نہار دسن جی کائی ضرورت نہ ہے اگر پریشان ہو جو تے مرشد کریم دے دروازے تے اچو انیا ودی کا پریشان ہو جو مراقبو کیو پنج مرشد سبق بچایو خدا جو قسم مراقبو کندے تے مرشد کریم سامو ہوندا سبحان اللہ پنج مرشد سبق پچائیندے اکھیوں اساں توہا جو ہوجو چہرہ مرشد کریم دے الحمدللہ سب درود سلام وارا سب درود سلام وارا سب بابا دے بولن جو سب درود سلام وارا درود سلام پڑھن وارن تے اترو کرما آخری حدیث تے مختصرا گرمی دے موسم تے یہ گنجی یہ قمیض سجی علی تھی ہویا چھو جو ان غلامی تے فخر سبحان اللہ ان غلامی تے فخر یا کا تقریر نہ ہے کہ خدا جو قسم یا مرشد کریم دے در جی غلامی بے شک تے چار زکم تے درود و سلام پڑھن سا درود و سلام جی برکت سا وڈو کرم تھی اللہ جے کرم اللہ جے رحمت جو بارش ہوئی وسند تو الحمدللہ تو وہ کرم ہے تو اسا اہل سنت جماعت مرشد کامل اکمل وارن دے کرم چھو جو درود و سلام وارا سبق مرشد کامل دی دعا ذکر جو سبق اللہ جے ذکر جو سبق بھی اسماء کا بھی مرشد کامل دی دعا تو درود جا ورد سکھاری دعا ہے درود جا سبق سکھاری دعا ہے درود پڑھن سکھاری دعا ہے مرشد کامل اکمل سکھاری دعا ہے بے شک سرکار فرمائے تھا درود پڑھن وارن تے وڈی اللہ جو کرم اللہ جو رحمت جو بارش وسا
The Hadith is ibarat. Kaal Rasulullah sallallahu alaihi wasallam man salla alayya wahidatan sallallahu alayhi ashara wa man salla alayya asharan sallallahu alayhi wasallam miatan wa man salla alayya miatan kataballahu bayna aynaihi baratam minan nifaq wa baratam minan nar wa askanahu Allahu yawm al qiyamah ashwada ashwada. درود پڑھن وارن تے کیڑی برکت آ تے حدیث آ تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اساں توجا دلبر نبی فرمائیں تھا سرکار فرمائیں تھا تے جے کو شخص موتے جے کو شخص سرکار فرمائیں تھا جے کو شخص موتے اک مرتبہ درود موکلے تو الصلات والسلام علیک یا رسول اللہ اساں سنی ندا وار پڑھن اسا سنی درود کڑو پڑھدا ہوں بابا دے بولن جو اثرات عشق محبت سا پجی عشق واری گرمی کے جاگایو ہتھن کے پرچم بنایو اصلات والسلام علیک یا رسول اللہ بابا دے بولن تے سرکار فرمایا تھا جے کو شخص منہ تے اک مرتبہ درود موکلے تو اللہ تعالی ان تے 10 رحمتوں نازل فرمائے تھو توجہ تے سرکار فرمایا تھا جے کو شخص منہ تے جے کو شخص منہ تے 10 مرتبہ درود موکلے تو اللہ تعالی ان تے 100 رحمتوں نازل فرمائے تھو سرکار فرمایا جے کو شخص ایمان وارو کامل اکمل مرشد وارو موتے 10 مرتبہ درود موکلے تو اللہ تعالیٰ ان درود و سلام پڑھن وارے ایمان وارے تے 100 رحمتوں نازل فرمائے تو چو اصلات بڑی کرم تھے اصلات و سلام علیکہ یا رسول اللہ 100 رحمتوں بڑی چو اصلات و سلام علیکہ یا رسول اللہ بڑی چو اصلات و سلام علیکہ یا حبیب اللہ سرکار فرمائن تھا جے کو موتے ماں محمد مصطفیٰ تے 10 مرتبہ درود موکلے تھو اللہ تعالیٰ ان تے 100 رحمتوں نازل فرمائے تھو سرکار اگتے فرمائن تھا جے کو شخص موتے 100 مرتبہ درود موکلے تھو اللہ تعالیٰ ان جے توجہ توجہ اے سنی تے کرم تھو اساں جے لائے تھو یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما تو سرکار فرمائن تھا جے کو شخص منہ تے 100 مرتبہ درود موکلے تھو تے اللہ تعالی انہن جی بن اکھن جے درمیان پیشانی تے منافقت اے جانم جی باہ انہن بنن کا ہمیشہ جے لائے اللہ تعالی انہن کے آزادی لکھرائے چھڑے تھو سبحان اللہ فرمائن تھا جے کو منہ تے 10 مرتبہ درود موکلے تھو تے اللہ تعالی ان کے منافقت اے جہنم جی باہ ان بنن کا ہمیشہ جے لائے اللہ تعالی آزادی لکھرائے چھڈے تے شو جو ہو جے کے مولا درود و سلام کا پرے ہے درود و سلام کا پرے ہے تے ہنن جا نرڑ ڈسندا ہو نا نرڑ ڈسندا ہو نا ان تے نرڑ تے ٹکا ٹھہر ہوندا نرڑ تے ٹکا ٹھہر ہوندا تے ہنن ما اک بدبو ایندی او جانم جا کتا لگدا پر جے کو سنی درود و سلام وارو سنی جے کو درود و سلام وارو پنجے دلبر نبی کے ندا سا پکارن وارو الصلات و سلام علیک یا رسول اللہ پڑھن وارو چوڑ وارو درود و سلام سرکار جی بارگاہ میں پیش کرن وارو پر انہن جے چہرن کے دسندا تے انہن جے چہرن ما اللہ جے نور نظر ایندو
مرشد کریم قمبر وار جو غلامن کے سب درود و سلام وارا تے نہ حسین جماعت کھے دسندو تے نہ ما اللہ جے نور دی جھلک نظر ایندی آقا صلوات و سلام جے نور جی جھلک رحمانی نور نظر ایندو محمدی نور نظر ایندو ہن نما چھو جو ہے درود و سلام وارا ہن منافق نہ ہے جے کہ درود و سلام کھا پرے اوے منافق جنوی سرکار جو فرمانا صرف مجھے فتوہ نہ ہے کو ملا مولی جو کسو نہ ہے سرکار جو فرمانا حدیثہ سرکار جی انہوں میں منافقت جو درود و سلام پڑھنے بارے میں منافقت ختم تھی دی وہ درود و جو دادا درود و سلام سرکار فرمانا مجھے موکلی دو سرکار فرمانا منافقت ہے جہنم جی با ان بنن کا ہمیشہ جل اللہ تعالی آزادی لکھرا شری دو قیامت جی وہ درود و سلام پڑھن وارو وہ درود و سلام پڑھن وارو شہیدن کے درجے میں ہو جائے سرکار جو فرمانا یوم القیامت اشہدا تو وہ شہیدن کے درجے میں ہوں دو وہ امام حسین علی مقام سان گڈ ہوں دو وہ مولا علی سان گڈ ہوں دو یہ وہ امام حسین صحیح سان گڈ ہوں دو کرو کرم ادا درود سلام پڑھنے توجہ آخری حدیث ہے شو جو سرکار جا فرمان میں پیش کر دو اواں جی خدمت میں سرکار جی بھی حدیث ہے تو سرکار فرمان تھا تو روایت ہے حضرت عبداللہ بن عباس کا بیان کرے تو تو آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جے کھاں درود شریف پڑھن وسری ویو تو ہنن کھاں تے وسرے لا پر وسرے تے آہے پر اڑا ملون پیدا تھیا ان اج کل جے کے درود و سلام بھلن دی کوشش کن تھا ایں انہوں نے یہ کوششات عاشقن میں درود و سلام ندا واری صلات ختم کیا سرکار جو فرمان بدھو تقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من نسی صلات توجہ علیہ خطیہ طریق الجنہ روایت آئے حضرت عبداللہ بن عباس کا بیان کرے تو آقا علیہ الصلوۃ والسلام جن فرمایو جن خان درود شریف پڑھن وسری ویو ان خان جنت جو رستو وسری ویو جن خان درود پڑھن وسری ویو ان خان جنت جو رستو وسری ویو سوچو یعنی جے آقا علیہ الصلوۃ والسلام جو درود و سلام کے وساریو تے ان کے جنت جو رستو نہ ملدو ان کے جنت جو رستو نہ ملدو جنت جو رستو انہاں کے ملدو جے کثر سا پنجے دلبر نبی پنجے رہبر نبی دے درود و سلام جا نظر نہ موکلی دار رہن تھا سبحان اللہ وے کیرن وے کیرن وے مرشد کامل اکمل وارا کیرن وے مرشد کامل اکمل وارا ہیں تے الحمدللہ تے جنت بھی یہ نہ ملدی جنت ملدی تے درود و سلام وارن کے ملدو جنت جو راستو ملدو تے درود و سلام پڑھن وارن کے ملدو تبی حدیثا بھی حدیثا روایت ہے حضرت امام حسن بن مولا علی کا حدیث عن الحسن بن علی شن ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال حیثما کنتم فصلوا علی فان صلاتکم تبلغنی توجہ تو سرکار فرمائن تھا روایت ہے حضرت امام حسن بن مولا علی حسن بن اور امام حسن بن مولا علی کا بیان کرتا تو آقا علیہ الصلوۃ والسلام جن فرمایو تمام جاتے بھی ہو جو بدو تو سرکار فرمائن تھا اواں جاتے بھی ہو جو گھر میں ہو جو بازار میں ہو جو یا بازار جے کئی دکان میں ہو جو سرکار فرمائن تواں کاتھے بھی ہو جو جاتھے بھی ہو جو موتے درود موکلی نہ کہو گھر میں ہو جو موتے درود موکلی نہ کہو بازار میں ہو جو موتے درود
اللہ سرکار فرمائن تھا تمہاں جو درود و سلام ماں محمد مصطفیٰ تائیں پہنچایا ویندو آئے اے درود و سلام پہنوارو اے موتے درود پہنوارو مجھو غلام پریشان نہ تھو مطا پریشان تھو پریشان تھے جی کا ضرورت نہ ہے درود پڑھن تمہاں غلام جو کما پہنچائن اللہ جو کما ہے یعنی سرکار فرمایو یعنی جے کو مومن جاتے بھی ہو جے درود و سلام موکلن سرکار تے ان مومن جو کم آئے اے سرکار تائیں درود و سلام پہچائن اللہ جو کم آئے جیڑی طرح سرکار فرمائن تھا مرشد کریم بار بار یہ حدیث مبارکہ بیان فرمائن تھا سرکار فرمائن تھا اسماء صلات اہل محبتی و عارف سرکار فرمائن تھا اساں اہل محبت وارن جو ادا اہل محبت وارو کیرا مرشد کامل اکمل وارو اہل محبت وارو کیرا باوازے بلن جو اہل محبت وارو کیرا مرشد کامل اکمل وارو سرکار فرمائن تھا اسماء صلات اہل محبتی و عارفہم سرکار فرمائن تھا اہل محبت وارن جو درود ادھا تھو کامل اکمل مرشد وارن جو محبت وارن کے ماں محمد مصطفیٰ سنانا سبحان اللہ وعارفہم اسم صلات اہل محبتی وعارفہم اہل محبت وارن جو ایمان وارن جو درود ادھا بھی تو کیر بیا کیر بھی نالے وارو کیر بھی ذات وارو جن وہ اہل محبت وارو ماں محمد مصطفیٰ دائیں درود محمد مصطفیٰ دے پڑے تھو جنہیں پڑھے تو تمام محمد مصطفیٰ ان جو درود بدھی ان کے سنان ان پانچے غلام جلا ہتھ مبارک کھڑا تو ان غلام جو جھولیوں بھرے شریا سبحان اللہ کیڈو کرما کیڈو کرما درود و سلام پڑھن میں حدیثوں تو گھنیوں سرکار جا فرمان تو گھنا تو ملے کے کیڑی خبر ملے کے کیڑی خبر ہے تو صرف انہوں نے شیطان واری دوا ہے صرف توحید واری دوا ہے ٹھلی پوری توحیدہ تو الحمدللہ سچی توحیدہ بھی اسامیاں تو آقا علیہ السلام جو شریعت سنت عشق مصطفیٰ بھی اسام سنن ویا سبحان اللہ بھی حدیثہ ٹیم گھنو تھی ویوا ٹیم گھنو تھی ویوا دل چے تھی ماں پڑھا آخری حدیث ہے یار گھنو مواد ہلنا رندا سے تو چھو جو تو ہلان وارا مرشد کریم ہلان وارا مرشد کریم پر بیو ایک رات جی گال بچھایا بدھایا نظر دل پر نبی جی آئے ہلان وارا مرشد کریم پہچان وارا دل پر نبی جی مرشد کریم کریم بھی رات جی گال بدھایا مبا جی گال تو بدھایا اساں ماں کیرا سگدر اہل بیتا ہیڈوں ہن کلے تے ہن کلے تے مولا علی مشکل کشا جو ہتھا اور ہن کلے تے اما سان سیدہ طیبہ طاہرہ اما خاتون جنت سلام اللہ جو ہتھ مبارک موتے تو انہوں جو کرم آ جنہیں کرم آئے تو تینے کے گھوٹے جنہ آنا ہے نہ ٹھجے ہم موت دا ہر کے دے اچھڑو آ موت دا ہر کے دے اچھڑو آ یہ زندگی میں جے کی اسانی جے کی دل جی دھڑکنا بس یہی خواہشا یہی تمنا ہے یہ دل دھڑکے دا پانجے دل بر نبی جلا دھڑکے سبحان اللہ یہ دل دھڑکے
دھڑکے دھڑکے تا پنجے مرشد کریم جلا دھڑکے دھڑکے سبحان اللہ انیا گال رہ جی ہوئی ہے تا ادا آقا علیہ الصلوۃ والسلام تائی تو بھلے کترن جی تعریف کر کتری تعریف کر انی تو اہل بیت جی محبت کو بغیر دلبر نبی تائی نہ پہنچ سکدے تا بس یہ تمنا ہے تہ یہ دل دھڑکے یہ دل دھڑکے تو سرکار جے اہل بیت اطہار جے لائے دل دھڑکے یہ دل دھڑکے تو کربلا وارن جے لائے یہ دل دھڑکے یہ دل دھڑکے تو اما سیدہ طیبہ اما خاتون جنت جے لائے دل دھڑکے یہ دل دھڑکے تو مولا علی مشکل کشا جے لائے دل دھڑکے یہ دل دھڑکے تو امام حسن امام حسن امام حسین علیہ السلام جے لائے دل دھڑکے سبحان اللہ سبحان اللہ ادا یہ جین میں مزو ہی نہ ہے یہ جین میں مزو ہی نہ ہے بھلے ملن کو ڈجو نہ تھا تہنن جی شریعت نہ ہے ہنن جو دین نہ ہے بھلے کتنی بھی فتواں ہنن کائی پرواہ نہ ہے اساں جی دل بھی صاف اساں جی سوچ بھی صاف الحمدللہ اساں میں اللہ جی توحید بھی آئے آقا علیہ الصلوۃ والسلام عشق و محبت بھی آئے تعلبت دار جو عشق و محبت سیرت بھی آئے صحابہ کرام جو عشق و محبت سیرت بھی آئے اولیاء کاملین صالحین جی عشق و محبت بھی آئے الحمدللہ الحمدللہ ثم الحمدللہ اساں تمام جی دل شرک کا بدعت کا خارج کا رافض کا وہابی کا لاہبی کا حسد کا بغض کا کینے کا ادا آل بیت اطہار جی محبت جنت جی سند بے شک جنت جی کنجیا تو آل بیت جی درجے غلام تھی جنے غلام تھی نے تکلیف ضرور دئی امام حسین تکلیف ہوئیں امام سائیں تکلیف ہوئیں امام سائیں تکلیف ہوئیں سچن جے رستن میں تکلیف ہوندی ہوئیں مرشد کریم جے رستے میں کتنی تکلیف ہوئیں کتنا مسئلہ مسائل تھیا لاڑکانے گجن پور چوک تے حملو تھو ایڑا گھنا حملہ تھیا حویلی مبارک میں ایک لانتی ملون گھریو کے واقعے جی خبر ہوندی پران فقیرن کے تا ان کے بعد گھنا مسئلہ مسائل تھے احمدین وارو بم بلاسٹ جے میں اساں جو پیارو بھا شفیق احمد شہید تھی ویو کیڈو تکلیفوں آئیں ادا سچ وارن حق وارن اہل بیت وارن جے رستے میں تکلیفوں ایندیوں ہیں سونا تکلیفوں کو ڈجن وارا نہ جنے وڈن تے جنے امامن تے تکلیفوں آئیں جنے وڈن تے تکلیفوں آئیں تو اساں کیر تھی نہ ہوں اگر تکلیفوں لکھل ہیں اسا تکلیفوں برداشت کندا سے پر سونا یاد رکھ یہ عرض کر یا رسول اللہ اما جی بچن جی در کے کدی بھی نشری سرینا نہ سرینا تو جو حدیث بیان کنا اخری حدیث ہے تو درود پڑھن والے تے درود لکھن والے تے وڈو کرم توجہ سرکار جی حدیث ہے تو قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صلی علیہ فی کتاب لم تزل الملائکہ تستغفر له ما دام اسمی فی ذلک الکتاب توجہ یہ حدیث ہے کمجی تھا تو سرکار فرمائن تھا حدیث روایت آئے حضرت ابو ہریرہ کھان تو سرکار فرمائن تھا تا سرکار فرمان تھا جے کو شخص موتے اسا درود و سلام تے پڑھوں تھا تو سرکار فرمان تھا جے کو شخص موتے کتاب پڑھن کا پہریا پر یہ جوان اللہ جو کلام قرآن شریف تلاوت کرنے کا پہلے الصلوۃ والسلام علیک یا رسول اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الصلوۃ والسلام علیک یا رسول اللہ الصلوۃ والسلام علیک یا حبیب اللہ پڑھ دو سرکار
سرکار فرمائن تھا جے کو شخص موتے کتاب پڑھن کا پہریا درود و سلام پڑھ دو درود و سلام موکلی دو سرکار فرمائن تھا یا جے کو کتاب میں درود ملک دو سرکار فرمائن تھا یا جے کو شخص موتے وہ کتاب پڑھے تو ان میں یا درود لکھے تو توجہ توجہ سرکار فرمائن تھا یا جے کو شخص موتے درود پڑھ دو یا کتاب میں درود کتاب پڑھ دے ان پڑھن کا پہریا درود شریف ان کتاب میں لکھن دو تا فرشتہ ان جے لا ان وقت تائیں بخشش ہیں مغفرت جی دعا گھرندا رہندا جیسی تائیں ماں محمد مصطفی جو نالو ان کتاب میں موجود ہو سبحان اللہ سبحان اللہ سمجھو گال کے گال کے سمجھو سمجھو سرکار فرمائن تھا جے کو شخص موتے جے کو شخص کتاب میں درود شریف لکھ دو پڑھن والے کتاب میں درود شریف لکھ دو تو فرشتہ ان جے لا ان وقت تائیں بخشش ہے مغفرت جلا دعا گھرندا رہندا جیسی تائیں مجھو نالو ان کتاب میں موجود رہ سبحان اللہ تاں دلال خیرات آہے نا برکا صلات یا بیا وظائف جا کتابن درود جا کتابن ایو ٹھایو کتاب ہو جے کتاب ہو جے تو ان تے لکھی چھڑو الصلات والسلام علیک یا رسول اللہ یا رسول الصلات والسلام علیک یا رسول اللہ تے اساں تہ دنیا کے چھڈے ویندا سے یہ کتاب تے ہلندا رہندا جے کو دلبر نبی تے درود سا پڑھیو سے یا لکھیو سے او کتاب میں لکھیل ہوندو بچڑا پڑھندا رہندا ان ثواب جو اجر ملندو رہندو ملندو رہندو ملندو سبحان سبحان سمجھو گال تو جانے سرکار فرمائے جو کو مومن موتے مجھے متھا درود و سلام موکلیندو رہندو یا کہ کتاب میں درود و سلام لکھندو توجہ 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 کہ کتاب میں درود و سلام لکھندو تو یا کہیں یا ہی کہوں اے سنیو اے اہل محبت وارو اے دل پر نبی صاحب محبت کرن وارو یا کہیں بورڈ تے برکت خاطر الصلاۃ والسلام علیک یا رسول اللہ لکھ دو سرکار فرمایا یا لکھرائندو لکھندو یا لکھرائندو جیسی تائیں وہ صلاۃ و سلام سرکار فرمایا تھا لکھل ہوندو فرشتہ ان مومن جڑا دعاؤں گھرندا رہندا اللہ جی رحمت ان مومن دے متھاں برسندی رہندی سبحان اللہ سبحان اللہ اللہ جی رحمت ان مومن جے لائے برسندی رہندی ما یا تا جو مسئلو حل کرے حل کرے تو سرکار تے فرمایا درود جے لائے نا درود کتاب میں لکھو تے آسان کم تے مرشد کریم فرمائی دا حسینی پرچم گھر گھر تے ہن حسینی پرچم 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 یہ حسینی پرچم صرف حسینی پرچم نہ ہے یہ محمدی پرچم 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 محمدی پرچم محمدی پرچم یہ حیدری پرچم یہ حسینی پرچم پرچم تے چھا لکھیلا تے گنبد خضرا جو نقش ان پرچم تے چھا ہے گنبد خضرا جو نقش ہے ان اسا محمد اسا جے محمدی پرچم تے چھا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ حسینی پرچم تے گنبد خضرا جو نقش ہے نہ حسینی پرچم تے کلمہ شریف ہے نہ حسینی پرچم تے چھا ہے صلوا علیہ وآلہ سبحان اللہ شاہِ صلو علیہ وآلہ ان حسینی پرچم دا شاہِ صلاۃ و سلام ہے ان پرچم کے دسن سان چھا یاد ہی دو کیر یاد ہی دو ان حسینی پرچم کے دسن سان پنجا دل بر نبی یاد ہی دار ان حسینی پرچم کے دسن سان مدینے وارو یاد ہی دو او چے تو ہلڑو ڈھلڑو ملڑو ملڑو تے مو جو پرچم محمدی پرچم تے ہن جے پرچم کے دسن سا نولو یاد ایندا نوریڑو نولو پان بے نولڑو تھئی پان بے نولڑو تھئی نولڑو والا ٹپ دین تھا پان بے نولڑو تھو ماں جو نو تے ملڑو بلڑو
ملن میں کو فرق نہ ہے کو فرق نہ ہے الحمدللہ الحمدللہ مرشد کامل اکمل وارے جی دل بھی پاک ات نگاہ نظروں بھی پاک مرشد کامل اکمل وارا جو سوچو بھی پاک سبحان اللہ دادا ہن در در تے اج اساں تواں جو جمعۃ المبارک جے دیہ تے اچن کو معمولی نہ ہے اچن کو معمولی نہ ہے اج اساں تواں جے کے بھی دربار حسین آباد میں خالی جھولی کھنی آیا تو حضرت قبلہ بابا سائیں جان ہن وقت کراچی میں تشریف فرمان پروگرام بھی آئے ہیں علاج لا بھی تشریف فرما تھا پر ما یو بدھائی نہ مدا تو مرشد کریم تو مرشد کریمن پر حضرت قبلہ بابا سین جڑا مٹھڑا بھی تو کے دنیا میں نہ ملا اللہ سبحان اللہ سبحان اللہ حقا بنا سائیں حقا تو ماں یہ چوں دعا مرشد کریم کہ تے ماں لاڈو تے چوندو ہی نہ جی بات ابا ابا چوندو مرشد کریم صاحب ہجے بھی ہوندی ہاں ہاں خبر مکھڑا ہاں جی بابا جی بابا تے مرشد کریم تے مرشد کریم ماں تے چوندو اساں جا خوش قسمت ہوں تے دادا بھی اڑا شفیق ملیا تے ابا بھی اڑا شفیق ملیا سبحان اللہ سبحان اللہ مہربان شفیق کریم مرشد کریم بھی کریم اند حضرت قبلہ بابا سائیں جن بھی مجھا ابا اوہے بھی کریم ہاں ہاں سبحان اللہ سبحان اللہ وری اچھوں انہاں ابن دادن دے شان تھے مولا علی سیدن جا ابا دادا مولا علی مشکل کشا بھی کریم شفیقن تو امام حسین علی مقام امام حسن المجتبہ بھی بڑا کریم شفیق شفیق بے شک تاں جا بھی ابا تاں جا بھی ابا روحانی ابا اوہ بھی کریم تو ماں تے چوندا کھا تکلیف جے حسینی فقیر کے پہنچے تھی تو خدا جو قسم حسینی فقیر پریشان نہ تھی یا تو کہ تکلیف پہنچے تھی پر بار آقا علیہ الصلوۃ والسلام کے تھے تو یا تو جی تکلیف اما سان کے تھی پہنچے یا تو جی تکلیف مولا علی کے تھی پہنچے جڑے حسینی فقیر کے تکلیف میں اچے تو کا تکلیف حسینی فقیر تے اچے تھی حسینی فقیر دلبر نبی رہبر نبی یتیمن جا یار نبی بیوہن جی واہن ندھن کے دھن جا دھنار نبی کریم نبی روف رحیم نبی شفیق نبی رحیم نبی حت مبارک یہ کھنن تھا یا اللہ مجھے بچڑے جے غلامن جی حسینی غلام جی پارت ہے بے شک انو دلبر نبی ہتھ کھنن تھا ہن مولا علی مشکل کو شاہ تھا کھنن تھا سمجھو کچھ ادا سمجھو وقت ملن کے چھڈیو کیتر بھی سنی صدر آئے پر آل بیت کا مانن کے پرے کلے وہ سنی نہ ہے وہ بوہ جو کنی سمجھو کچھ سنی ہوا ہے سنی منا سرکار جی سیرت وارو سنن جو صحابہ کرام جو تہی عقیدہ ہوا تو اسا منافقن کے مولا علی جی بھگت صاحب سنانی دا سے جے محفل میں اگر منافق جی پہچان کرنی ہوندی تو صحابہ کرام فرمائن تھا اسا مولا علی جو ذکر کنداس
سبحان اللہ سبحان اللہ تیرے مولا علی جو ذکر کنا سی تے منافقن دا چہرہ اے پھری ویندا سمجھی ویندا سی تے یہ منافقا ہن بھی اج بھی اساں جو وہی صحابہ کرام وارو عقیدہ وا جے محفل میں مولا علی جو ذکر تھیندو وا مولا علی جو ذکر تھی دعا منافقن جا گستاخن جا ہلن جا ناسبن جا کند ایں بھجی پودان عاشقن جا مومنن جا ایمان وارن جا حیدر جا مرشد کریم کمبر وارے وارن جو دلوں ٹھری پوندی ٹھری ٹھری بس یہ دعا کرو تے یا اللہ یا اللہ اج اساں تواں دی دربار حسین آباد وچ جی حاضری تھی ہائے ہائے سبحان اللہ یا مرشد کامل اکمل جے صدقے قبول فرما آمین ادا ہے وہ درا تے جے کو بھی خالی جھولو کھنی دو ہر کو ہر پریشانی میں پھاتا لا کہ کان کا پریشانی ہے کان کا پریشانی ہے کو مقروضا کو قرض میں ورتا لا کو بے اولاد ہو تو ان کی تمنا ہے تے یا اللہ مکے نیک سال ہے نری اولاد عطا فرما کہ یہ مسئلہ مسائل ہیں کہ پریشان انشان کاروباری صاحب سان مالی حساب سان تے یا اللہ رستو کھول مرشد کامل اکمل دے صدقے ہانے رستو کھول تا انشاءاللہ عقیدے کے مضبوط رکھنے وسیلو مرشد کامل اکمل کمبر وارے جو وٹھنے وسیلو وٹھن تو جو کم ہوندو تو جے کم کے ٹھان مرشد کریم کمبر وارے جو کم ہو کم کم بے شک بے شک تا ہانے بھی ہن وقت بھی مرشد کریم جی نگاہ ادا پہنچی رہی تھی چونان تے دل کے مدینو بنائے پر ماں ہن گال کے بھی ظاہر کرنم ادا ہن وقت دل کے اج مرشد کریم کمبر وارو بنا کم اٹھائی دل تے وہی مدینو آہے سجو مدینے والے سائیں جو نور آ ان جو فیضا ہن در تے آیو آ تے دل کے اج مرشد بنا مرشد بنا دل کے تو جو اسا جو کم آ تونجے اساں دے جھولن کے بھرن کم کے ٹھان مرشد کریم کمبر وارے جو کم ہے کم بے شک بے شک بے شک حیدر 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 بابا سائیں دعا فرمایا ساری جماعت لا سب آمین جو اللہ تعالی مرشد کریم بابا سانی جن کے تندرستی صحت خضری حیاتی عطا فرمائے اللہ تعالی سائیں صاحبزادگان کے بھی تندرستی صحت خضری حیاتی عطا فرمائے دربار حسین آباد قیامت قائم دائم شاد و آباد رہے اللہم ربنا آمین اللہم آمین اللہم آمین آمین چو آمین چو فقیر اللہم آمین اللہم ربنا آمین اللہم ربنا آمین اللہم ربنا آمین اجمعین لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عزیز دوستو